نئين زماني جا نوان ته ڪي ماڻهو هجن، اهڙو اچي ڪو دور ماڻهو ماڻهو هجن. ڇو؟ ڇو ته زهر سان زهر سان ڀرجي ويو اڄ ماڻهو آ. زهر سان ڀرجي ويو اڄ ماڻهو آ ۽ ماڻهوء کي ئي ڏنگي رهيو اڄ ماڻهو آ. زهر سان ڀرجي ويو اڄ ماڻهو آ ۽ ماڻهوء کي ئي ڏنگي رهيو اڄ ماڻهو آ. ماڻهوء پڻ جي بوء ڪٿي ڏسجي نٿي. ماڻهوء پڻ جي بوء ڪٿي ڏسجي نٿي. ماڻهوء جو ڄڻ مري ويو اڄ ماڻهو آ. ماڻهوء جو ڄڻ مري ويو اڄ ماڻهو آ ۽ ماڻهوء کي ئي ڏنگي رهيو اڄ ماڻهو آ. ته دوستو نانگ پڻ اڄ ڏڪن پيا ٿا ماڻهوء کان. ڏسو هي درشيه ته نانگ پڻ اڄ ڏڪن پيا ٿا ماڻهوء کان، استين ۾ پلجي رهيو اڄ ماڻهو آ. ٻه سٽون سائين آخريء ۾ دوستو پنهنجي لاء مان هميشه چوندو آهيان هميشه توهان جي آسيس توهان منچ جي آسيس ۽ توهان جي دعا توهان سڀني جي دعائون گهرندي هي چار سٽون مان هميشه هر پروگرام ۾ چوندو آهيان ته ڪوئلو آهيان مان ڪوئلو آهيان دعا ڪيو ته ڪوهنور ٿي وڃان ڪوئلو آهيان دعا ڪيو ته ڪوهنور ٿي وڃان زماني ڀر جي نيڻن جو مان نور ٿي وڃان ڪوئلو آهيان دعا ڪيو ته ڪوهنور ٿي وڃان زماني ڀر جي نيڻن جو مان نور ٿي وڃان ڌن دولت مان سمان کپي ته ضرور پر ايترو به نه ڏجانء مالڪ ته مغرور ٿي وڃان ايترو به نه ڏجانء مالڪ ته مغرور ٿي وڃان ۽ ڪوئلو آهيان دعا ڪيو ته ڪوهنور ٿي وڃان ڌنيواد ڌنيواد ڌنيواد.